سلام سلام كورة تخاتلتي كما يوئلكم سلام ديكم أنا سلام يا أملاك مسكن همين يخاتم دحنا ديكم احنا لنا أملاك مسكن كما يحلفكم وطمقات عب سدات طمقات كوازي لي مسني بيتا نقعد صحكم طمقاتهم كاو دمو ناي دمو انتي ديتا يكون حصر زبله مرر زبله طياقه نعرسي زغاطمن طياقه كطيقكم ያው ልፈለጥኩም አው ኮመንት ጻፉልኝ ማለት ነው በተለይ ዩቲዩበራት ኮይንከን ወይ ከዓ ዩቲዩበራት ኮይንኩም خفليت لجمركم ዩቲዩብ ዝኸፍለኩም ኣብዚ ወርሕ 3 ወርሕ 4 ወርሕ ዚሲ ካብ ጉግል አድሰንስ እንዴ ሃም ልቆርፀኩም ለ ጻፉልኝ ካብ ጉግል አድሰንስ ከም $100 ሲ እንዴ ይቆርፀኩም ለ كاب $7 كان دي قرصكم لنقرني بتعمي لما أنتس لي حاسه هو انقدي ناي يوتيوب دموز يا تسرح كا ورح يخفل لما أنتي يا كفليتين يرو مالتيو $100 نيرو سيسا شعاتي أريوه عتاوي غير لي مالتيو غير مني 3 ورحسكم أنا غير نموتيو كاوغين يو سكي مچم حالا يا قسلس حالا يفوسو يمو تحاورني بتلي يوتيوبرات مخفال بتلي لا بچانال اوزي يوتيوب تسمع خنا بزحاتني كن بچانا يوتيوب تخفلت لكم كن بجاكن تحاوراني تا خوينو يوتيوب 7-8 تكونتلو كابتا $7 نشتي قريصو اتاوي جبرلنا نيرو خازغين تخونس كام ايتس دارقل 4 يقوريصنيو لمن تايون داي نا بجحن تحاراني مخرخن لا نشتي كندي قرصكم نسخاتم بتخكل بطعم يتناديدا لما انتي اتاو غبرلينيرو صحكو صلاولكو لك معلتي وصيرا نتصبخو $100 اخيلس حسوما كم $100 سيساي غلي يا افتنتنا بلا عليك الطفو يتريوا سيساي انت ديو غلا 7 سليمولو لمنتا يرعا 4 جلس لمنتاي قريصو يقراتيني ان ابي يوتيوبرات ستاي حدش نغرنيو كاب $7 سندي يقرص لسك صحفالي بتخكل هام ايو بو جوجل ادسنس هام غير تصححفهم هام غير تطيقهم تفلطات نغراني بو جوجل ادسنس بمسج تصححفهم خا بكونه طياق لك طيق قالنا اول مسج يسديهم ግን ኢቲባይል ሆነ ነገር ከይና ካخونالኩ ተጻሐፈ ይሙ ይፈልጥ ውሽጥ ሃመ ግር ሃም ጽሐፍ መጀመሪያ ትርኒየ ከሞ ግዛዕ ከይጸቀጥ ከይባላሽናልኩ ምን መልሰ ይሆ ሚንበ ደስ ለለካ አይነት ሕቶት ሓቲትካ ተጽሕፈና ትኽእል ኢኻ ምናምን ይውልን እዮም ግን መቃዋ እስኪ ላው ለኹን ከይጽሕፍ ግዛዕ ከግብርለይ ከይባላሽልናልኩ በውሽጥ ዩቲዩብ በኢሜል ተጻሐፈ ይሙ ይፈልጥ እና በብዙሕ ነገር ማት لمن يطيق زي اسكي لمن تاي $4 $4 انت كل ጊዜ ግን እንደየም ቆርጽ መስልከን 5 7 10 በቃ ካውስ ይበዝሕ $10 ይበዝሕ ነው ከዚህና 4 ካብቲ ሰዓስ ናረካም እዩ ከመይት ማለት እዩ الناس ገረም ይልኒ ታይት መخرني لما انت حصر ለለት ምር ለለት ጥያቄ ያስለቁም ነገርኛ ቪዲዮ ብትከከል ዋ هامي تحدش نقرنيو كافتنا $1 خنلهو خنسي هندي قرص خنلهو يوتيوبرات تخفلت لكون خن صحافة لي لايك شير غير خن ولا صحال لي بطعم قريم لما انسي مساج مصين ان حواتي معاري بقى بوشطي هامي غير هات تصحفهم لمتى همزي خوينو قال دلاك حتى يلو يمساج يسدو ين باي هات صحفلهم قراياتني قالو يمصحف بجوجل بمساج ግን ምን አላችሁ ከምዛ አድ መዘርኩም ከይጋገገልና አፎ ከይራቆ ከጽፍ ይደለሁ እና እስኪ ተሓራናም ቢተም 3 ወርሕ ሙሉ ምንም ናይ ዩቲዩብ ከቀበል ይብልማ ካብ $7 ይጉድለ አታው ይጎርለ ከቀበል ይብልማ ካብ $7 ይጉድለ አታው ይጎርለ እምበ ልክ አሁን ዚስ አን አርጋው ተሆን ቅዱስ ሚካኤል ኮንተሎ ዝጸለ ገለ ይም መሰጅ አታው ጌርና ለخلنا له نيرو هذه لما انت اتاوي كغبرينا كتصبخون قعمت صبي للرعي قال يدرا وسيت لمن يطرع تنسرح لنا ايتبس وقلاتهم يكون لجن قدمات
كافت يوتيوبكم كافت نايل تصرحوا دولار قال نقرصينا قال بزح انفورميشن نيرو بتا هامي غير خا يستخاخل تفلطات هاللي خن يوتيوبرات حابرن كندي هاي ورصكم لسخاتن وا صريح خا دخيم خا زخلي لا يبلات لهتفخا لخلي خمزي فيديو كتسرح سي بطعم بزح مسواتي بزح غزي اخا تقاصل خالي سرح تزفزف نهار فيديو كتسرح بزح ساعات اخا تقاصل لنا يوتيوب اللي سرحنا يس لاتهم يكون لبحصير ثلاث ورح دي مالتي يطعم يلعنه نا يوتيوب እና ይግረምኩም ግርም ይዝል ናይልም አነ ነገር ናይልም አንተ ነገር ገሪ ምን ቃል ተመላሊሰ ይሪዮማ በቃ ካም ኢትስ ላብሲ ሳይገለ ጎዲልና ነርም አንተ ደዚ መስል ከን ወሐይደሊ ሕጽር ለለት ምርር ለለት ይዲያ ያትሐወርኒ ግራአቲን ነው ምንም خفلني خالي